نعرۂ حیدری، بآواز امام صلوات۔ دعا برا۔ یا کاشف الکرب، وجہ الحسین علیہ السلام۔ اکشف کربی وکرب المؤمنین۔ بحق اخیک الحسین۔ یا باب الحوائج، یا حجاب زینب۔ أدرکنی فی سبیل اللہ۔ اللہم صل علی محمد و آل محمد۔ وعجل فرج آل محمد۔ میں انج نہیں آہدی نہ کوفے ونڄ۔ بسم اللہ، میں روکیا۔ بی بی آہدی ہے، میں انج نہیں آہدی نہ کوفے ونڄ۔ تے ہک منت کنیز تے لئی ونڄ۔ کیڑھی منت؟ بی بی آہدی ہے، میݙے ٻالاں دا سن چھوٹا ہے، ونڄݨ دی دیر نہ لا۔ بی بی آہدی میݙا، بسم اللہ میں نوکر۔ بی بی آہدی میں انج نہیں آہدی نہ کوفے ونڄ۔ تے ہک منت کنیز تے لئی ونڄ۔ کیڑھی منت؟ بی بی آہدی میݙے ٻالاں دا سن چھوٹا ہے، ونڄݨ دی دیر نہ لاویں۔ بی بی آہدی میݙا چھوٹا پتر ہئی وراٹ کوں ݙردا، ایکوں اپݨے کول سماویں۔ بسم اللہ میں نوکر۔ بی بی آہدی میݙا چھوٹا پتر ہئی وراٹ کوں ݙردا، ایکوں اپݨے کول سماویں۔ بی بی آہدی پیو ابراہیم محمد دو، میکوں عید تے پتر ملاویں۔ تہاݙی محبت ݙے کے کول بند پڑھݨا چاہنداں۔ وکیل شبیر تے عالیہ دا، تے جݙاں ٹر کوفے دو پیا، ٻہوں دیری عباس بݨیندی اوندے وار، رخسار چمیندا رہیا۔ بسم اللہ میں نوکر۔ وکیل شبیر تے عالیہ دا، تے جݙاں ٹر کوفے دو پیا، ٻہوں دیری عباس سر چمے۔ ݙاڑھیا بنا پیو دے پتر تھی او ڈر ڳئے۔ آ بھیݨ دے خیمے ڳیا، ڳل لا کے بھیݨ نماݨی کوں، پیو فضل دا روندا رہیا۔ بسم اللہ مینوں کر، بنا پیو دے پتر تھی او ڈر ڳئے۔ آ بھیݨ دے خیمے ڳیا، ڳل لا کے بھیݨ نماݨی کوں، پیو فضل دا روندا رہیا۔ چند منٹ۔ دشمن زمانہ ہے۔ ݙوہیں شہزادے ہک درخت تے آ ٻیٹھے، تلے تالاب ہے۔ حارث دی بیوی مومنہ مئی، اے آئی ہے پاݨی بھرݨ۔ ایں پاݨی بھریا ہے، ایندی نگاہ پئی ہے، ایں عکس ݙٹھا ہے، ول اتے ݙٹھا ہے۔ اتے ݙیکھ کے آہدے، کیندی جھولی اڄاڑی ودے ہو؟ رڄ رنن ݙوہیں شہزادے، آہدن جیکوں ݙسیندے ہیں، او تماچے مریندے۔ آہدن کہیں کوں جو ݙسوں نا تاں اساں سید ہاں، او ظلم کریندا۔ مومنہ مئی آہدی، میں وعدہ کریندی ہاں، میں کجھ نہ آکھساں۔ میں تاں تہاݙے منݨ والی ہاں، جلدی تلے لہہ آؤ۔ ݙوہائیں شہزادہ کوں نال لے گھر دے وچ آئی ہے۔ اتلی منزل تے گھن ڳئی ہے۔ آہدی تساں ٻہو، میں تہاݙے کیتے کھاݨا گھن آواں۔ ڳئی ہے کھاݨا چا آئی ہے، ݙوہائیں دے اڳوں رکھیا۔ آہدی اڄ میݙا دل آہدا پئے میں اپݨے ہتھاں نال تہاݙے ݙوہائیں شہزادیاں کوں کھاݨا کھواواں۔ پہلا لقمہ بھنیے تے چھوٹے دے منہ وچ ݙتے، حالی ݙوجھا لقمہ نہ بھنیا۔ وݙے دا ویݨ ہے، ہائے غریبی۔ مومنہ مئی آہدی غربت دے ویݨ کیوں کریندا ہے؟ سید آہدے مدت دے بعد مائی آندی وئی ہے۔ سید آہدے مدت دے بعد ساکوں مائی آندی وئی ہے۔ آہدن اساں جݙاں وطن تے ہاسے، ماء ساݙے نال ایویں پیار کریندی ہئی، ایویں ساکوں کھاݨے کھویندی ہئی۔ اے کھاݨا کھوائس، ݙو بسترے بݨاوݨ لڳی ہے۔ وݙا شہزادہ آہدے ݙو نہ بݨا، ہکو بݨا۔ اے آہدی وجہ کیا ہے؟ وݙا آہدے جݙاں وطن توں ٹرے ہاسے، ماء نہ سمدا۔ جݙاں وطن توں ٹرے ہاسے، بابے نال سمدا۔ جݙاں دے بابے نال نکھڑے آئے، میݙے کٹھے سمدا ہے۔ او میݙا چھوٹا بھرا ہے، رات کوں خواب وچ ݙر ویندا ہے۔ اڄ جݙاں بابے نال نکھڑے آئے، میݙے نال سمدا ہے، ایکوں جڳیندا ہی میں ہاں۔ ہکو بسترا بݨائس، ݙوہیں شہزادے سم ڳئے۔ وݙے دی جھولی ہے، چھوٹے دا سر ہے۔ اے معلوم نہ ہے۔ مومنہ مئی آکھیس کھاݨا کھا۔ اے آہدے اوں ویلے تک کھاݨا نہ کھاساں، جے تک میکوں مسلم دے پتر نہ ملسن۔ یا ایݙوں چھوٹے کوں بابا خواب وچ ملݨ آئے۔ چھوٹے دی کیڑھی حالت ہے، کمرے دے وچ اندھارا ہے۔ کہیں ویلے سڄے لݙ ویندا ہے، کہیں ویلے کھٻے لݙ ویندا ہے۔ آہدا ودے بابا ڳل لا، تیݙے بعد اساں اڄڑ ڳئے ہیں۔ آہدا ودے بابا ڳل لا، تیݙے بعد ساکوں تماچے مریندے۔ اے آہدے ساݙے گھر ٻال پئے روندے۔ مومنہ مئی آہدی ہمسائے ٻال دے ہوسن۔ اے آہدے چابی ݙے، مومنہ مئی آہدی شام دا ویلا ہے، چابی نہیں لبھدی۔ ایں پتھر چا جندرے تے مارݨا شروع کیتا ہے۔ اے کمرے دے وچ میں ہتھ ودا مریندا ہے۔ ݙوہیں شہزادیاں دے سراں تے ایندے ہتھ ہن، ایݙے پیار دے ہتھ ہن، ݙوہیں دیاں تلیاں چمݨ لڳ ڳئین۔ چھوٹا آہدے ظالما، اساں تیݙے مہمان سے۔ اے ظالم صندوق دے نال ݙوہیں کوں قید کر تے کھڑا ہے۔ وݙا چھوٹے کنے پچھدا پئے، کیویں پئی نبھدی ہے؟ چھوٹا آہدے کوشش کرینداں، میݙے قدم زمین تے نہیں لڳدے۔ اڄ امڑی ہووے ہا، اڄ ماما عباس ہووے ہا۔ صبح the time ہے، دروازہ کھولیس، ݙوہیں شہزادیاں کوں گھن تے ٹریس۔ کجھ پوڑیاں مکان اتار ݙے، پوڑیاں تے آئے، ݙوہیں شہزادیاں دے سریں چوں ہتھ چاتا ہے۔ ݙوہیں زمین تے ہن، وݙا سنبھے تے اٹھے، چھوٹے دی حالت کیڑھی ہے؟ پیشانی پھٹی ہوئی ہے، ہک ہتھ پیشانی تے رکھی ٻیٹھا ہے، کھٻا بھرا دودا تے ٻیٹھا تے ویر کپڑا ݙے، میݙی پیشانی پھٹ ڳئی ہے۔ آہدا اڄ امڑی ہووے ہا، اڄ ماما عباس ہووے ہا۔ اے ظالم تلے لاہیا، چھوٹے کوں تماچا ماریس۔ چھوٹا آہدے اتھاں نہ مار، میری ماں دے چمݨ دی جا ہے۔ سید آہدے ظالما، جتھاں توں مریندا ہیں، اتھاں ماں ساݙی بوسے گھندی ہے۔ مومنا میں آہدے ظالما، ٻالاں کوں نہ مار۔ اے آہدے توں کیوں بچاوݨا چاہندی ہیں؟ مومنا میں آہدے محشر والے ݙیہاڑے میں سئیݨ کوں کیڑھا جواب ݙیساں؟ او آکھسی توں ݙیہدی رہی ہاویں، میݙے ٻچڑے مریندے رہے۔ اے کہیں نہیں سی منی۔ مومنا میں آہدی ہے جناب میں کہیں ٻالاں کوں نہ مار۔ میں سڄے ݙٹھے میکوں مسافر نظر نہیں آئے، میں کھٻے ݙٹھے میکوں غریب نظر نہیں آئے۔ کجھ لحظے توں بعد ݙٹھے ݙوہیں میݙے پچھوں چھوٹے چھوٹے ہتھ ٻدھی کھڑے۔ آہدے کھڑے نے ساکوں بچاویں آوے تماچے مریندا۔ آہدن ساکوں بچاویں آ، اساں تیݙے مہمان سے۔ اے کہیں سی منی، گھن کے ٹر پیا۔ بازار اچ اوں ویلے آئے، کجھ لوگ شہراں دے پئین، کجھ لوگ ویندے پئین۔ چھوٹا لوکیں دو ݙیہدے، ول بھرا دا مونڈھا ہلا کے آہدے میکوں ݙسا، انہاں چوں ساݙا واقف کوئی نہیں؟ او جیڑھا مامے عباس کوں ڄاݨدا ہووے، جیڑھا ساکوں چھڑوا گھنے۔ اے دریا تے ڳئے، آہدے چولے لاہو۔ وݙے کنے ویندے، وݙے کنے نہیں لہندے، چھوٹے کنے آندا ہے۔ جݙاں چھوٹے کنے آئے، چھوٹے کنے چولے نہ لہندا۔ ایں ظالم چماچا ماریا ہے۔ چھوٹا زمین تے لڳا اٹھیا تے وݙے دے ڳل اچ میں چا پاتی ہے۔ وݙا آہدے ایں واسطے روندے جو اساں بچدے نہیں۔ آہدے روندے تاں ایں واسطے سے، آ یاد ڳئی جݙاں ٹردے ویلے ماں پیار کرے، نی رہی ناسی ہنج رکدی، سارے والاں تے او جݙاں کنگھیاں ݙیندی رہی ہے۔ چھوٹا رو رو کے کھڑا دے، کئی وار پوا کے اے او چولا میکوں کئی وار لہیندی رہی ہے۔ میکوں اڄ انج بٹن کھلیندے۔ ایݙوں ݙوہیں شہزادے اتھے ہن جتھاں ماما ٻیٹھا ہئی۔ آہدن ماما، اڄ عید ݙینہہ ساکوں ویر ملا۔ میرے ماں پیو میں ݙوہیں دے درمیان ݙیکھو، ݙٹھا نے تے بھڄ پئے ہن۔ آواز آندے، اماں، جلدی آ، ماما ویر پیا ملیندا ہے۔ میری سائیں بھڄ پئی ہے، ݙٹھا سی کیڑھا منظر ہے، ظالم تماچے کھڑا مریندا ہے۔ میری سائیں ہوندی ہے، رو کے آہدے نہ ظالم ایجھا مار، اے او میں صدقے تھیواں، اتھاں ماواں کریندیاں نی پیار، اے او میں صدقے تھیواں۔ بسم اللہ میں نوکر، بی بی آہدے نہ ظالم ایجھا مار، اے او میں صدقے تھیواں۔ ہݨ جیڑھا سائیں میری مندا ݙتا ہے، میری سائیں منہ دا ماتم کیتا ہے۔ ساریاں بیبیاں نے ݙسا کیا ہویا ہے۔ میری سائیں نے رو کے آہدے، او ظالم دے، او ظلم نرالے، او ہتھ وچ ٻدھدن میݙے چوٹیاں والے، لوکو سارے نے لالو لال، اے او میں صدقے تھیواں۔ مومنین، 12 ربیع الاول، امام بارگاہ حسینیہ پلوالہ سادات، مجلس دا آوسی شاعر جناب شوکت رضا شوکت، آغا سید علی حسین قمی، سید ذریت عمران شیرازی، ملک لیاقت عباس سمندوانہ، حاجی عالم عباس بھٹی، سید عاقل رضا زیدی، زوار نادر عباس، علامہ محسن عباس جوادی، ذاکر الیاس رضا شوق تے ٻئے مولا دے کافی مداح خطاب فرمیسن۔ 12 ربیع الاول، پلوالہ سادات، 24 ربیع الاول، باوڑا جنوبی جلال پور پیرانوالہ اچ مجلس دا آوسی سید عمران حیدر کاظمی، چوہدری اعجاز حسین جھنڈوی، سید علی رضا بخاری، حاجی عالم عباس بھٹی، ذاکر حسنین عباس بھٹی، ذاکر زوار حسین عربی، ذاکر طیب طاہر گھلو، زوار نادر عباس، ذاکر بلال حسین رٹا، ذاکر جعفر رضا رٹا تے ٻئے مولا دے کافی مداح خطاب فرمیسن۔ 24 ربیع الاول باوڑا جنوبی اچ، 25 ربیع الاول امام بارگاہ زینبیہ جانوالہ اچ ذاکر حسنین عباس بھٹی صاحب دے زیر اہتمام۔ مجلس دا آوسی مولانا جعفر رضا جتوئی، حاجی سید مشتاق حسین بخاری، سید محمد حسین شاہ صاحب، شاعر جناب شوکت رضا شوکت، حاجی عالم عباس بھٹی، نصرت عباس چانڈیہ، ملک ناہید عباس جگ، زوار نادر عباس، مولانا ثمر عباس ڈہر تے ٻئے مولا دے کافی مداح خطاب فرمیسن۔ 25 ربیع الاول امام بارگاہ زینبیہ جانوالہ اچ۔ ہݨ تہاݙے سامݨے ذاکر آل محمد نعت چمن عباس صاحب خطاب فرمیسن، بعد فخر الشعراء ابو المعصومین شہر آل عمران جناب شوکت رضا شوکت صاحب او تشریف گھن آئن، او خطاب فرمیسن۔ انہاں توں بعد شہباز مصائب سید الذاکرین سید محمد عدنان صابر بہلالے او خطاب فرمیسن۔ شبیہ ذوالجناح سرکار امام حسین علیہ السلام برآمد ہوسی، ماتم داری ہوسی۔ دعا برائے ظہور امام زمانہ علیہ السلام۔ اللهم كن لوليك الحجة بن الحسن عليه